2012 نه د ګردو په مسله کې بیمار و. 2014 کې د والد صاحب دې ته ګرده ډونیټ کا. کلر ته وګورئ نو بالکل رنګ داسې دی چې تکسیټانو لاړو نو ډاکټرانو ورته انفارچونیټلی وویل چې د دې کډنی یو ځل بیا فیل شوې دي. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ویورس. ابو زیان آپ کو اپنے چینل زی ریویوز پہ اپنے پیج صبر حسین پلوسی پہ خوش آمدید کہتا ہے. آج ہمارا جو ویلاگ ہے وہ کار خیر کے حوالے سے ہے. گو کہ یہ اس سے پہلے ہم نے اس پہ کوئی کام نہیں کیا, لیکن اس بائک کی حالت دیکھ کے میں مجبور ہو گیا ہوں کہ اس پہ میں کام کروں. السلام علیکم مینا والو. ابو زیان یو زلبیا تاستا پخپل پیج او پخپل چینل دوڑ باندھے ہر کلے وائی دا نن مونگ چی دا کم مقصد دا پارا دی روڑ سر ناسیو شراغا روڑ دے تینا مخ کی مونگا پا دی موضوع باندھے ویلاگ ندے کڑے خود دا دا حالت ما اکتو نو ما اگویل چیز پا دی باندھے یو سو خبر اکم دا سر شیر کم. مینا والو شراغا روڑ چی دے تقریباً 2012 نا دا گردو پا مسئلہ کی بیمار ہو مبتلا ہو دا وڑکی دو بچے یہ دی پا 2014 کی دا دا والد سیب دیتا گردہ ڈونیٹ کا او کڈنی ٹرانسپلانٹیشن اوشو دا 2014 نا والا تر 2022 پوری دا تقریباً اتکالا دے خو اس تقریباً دا میاش یونی ما اوشوا چی دیتا بیا تکلیف شروع شوے دے او دے پا دے بارا کی ڈاکٹرانو لا کلسنٹیشن لارو. ویورز شیراغا بھائی جو ہے 2012 سے کڈنی کے مسئلے کے لیے فیلئر کے مسئلے سے دو چار تھے. 2014 میں ان کے والد صاحب نے ان کو گردہ ڈونیٹ کر دیا, کڈنی ڈونیٹ کر دیا, کڈنی ٹرانسپلانٹیشن ان کی ہو گئی اچھی طریقے سے ہو گئی تھی, لیکن ابھی 8 سال گزرنے کے بعد ایک دفعہ پھر ان کو وہی پرابلم. چراغا بھائی جو ہے اس ایریا میں بہت پرانے ہیں. ان کے والد صاحب جو ہے وہ تقریباً 30-35 سال سے زیادہ عرصے سے یہاں محنت مزدوری کے سلسلے میں آئے ہوئے ہیں, افغان نیشنل ہیں. شراغا روشد دل تکی پدی ایریا کے دا تقریباً دا سلویخ کال روا سے دا خپل والد صاحب سر مزدوری کولا اور دی دا افغانستان نا دل تکی مائیگریٹ شیو افغان مہاجر. مین مقصد دا دے چی پدی بیمارے کی دا دا کار روزگار چکم آگا صلاحیت ہو آگا ڈیر زیاد افیکٹ شو مزدوری چونکہ پیو گردہ باندھے شو پیو کڈنی باندھے شو مزدوری نہیں شو کولے کتا سو اگو رہی ددی د کلر تو اگو رہی نو بالکل رنگ دا سے دے چی تک زیڑ دے موجودہ وقت ریسنٹلی دا شوے دے چی دی ڈاکٹرانو لاڑو نو ڈاکٹرانو ورتا انفارچونیٹلی اوے چی ددی کڈنی یوزل بیا فیل شوی دی نو ڈیر دا افسوس مقام دے چو والد صاحب دی تیوزل گردہ ورکا والد صاحب پیو گردہ باندھے دے او اس د دیر اور دا واڑا بچی دی دی ہم پا تکلیف کی دی او دے خپلا ہم پڑے سخت تکلیف کی دے کار روزگار نشتہ دے نو ڈاکٹران ورتا ہوئی چی توا اس بیا یوزل کڈنی ٹرانسپلانٹیشن کے خپل کور والا میرمن ہے چی دا بی بی چی دا چی اغا دا زندگی او دا موت پوری ملگرتیا کئی نو اغا ورتا خپل کڈنی ڈونیٹ کئی دا ڈیرا دا حوصلی خبر دا یو زنانہ ذات تا پارا یو سیاسر د پارا چی اغا خپل خاون د پارا خپل د سر تاج د پارا خپل یو گردہ قربانی نن سبا وقت کی چرے سوک چالا ابم نور کی رونا ہوم پدا سے وقت کی دن لاس والی خود ددی والد سے بمدا قربانی کرے وا او نن ددی کور والا چی دا بیا دا قربانی کی خو مجبوری دادا چی ددی کار روزگار نشتہ دے روزگار ٹول تباشو دا ہر سے محتاج دی دا وڑی وڑی بچے دی ناستی دی او دی غریبانانو سره دی وخت کې ډاکټرانو ورته انکار کړی دی چې د کډنی ټرانسپلانټیشن نه علاوه د دې اس سلوشن نشته دی نو راځي چې دی رور سره لږې خبرې وکړو د دې نه معلومات وکړو د دې د غم کې شریک شو او مونږ د دې لپاره د امداد چې دی اپیل وکړو. نه لمبی سټوري آپ کو پښتو میں سنائی اس کا المختصر یہ تھا کہ ان کے والد صاحب نے ان کو کڈنی ڈونیٹ کر دیا تھا. اب دوبارہ جب ان کی کڈنی فیلئر کا مسئلہ ہے تو ان کی مسز جو ہے ان کی وائف جو ہے زندگی بھر کی جو ساتھی ہیں وہ ان کو گردہ ڈونیٹ کر رہی ہے, لیکن ان کی مالی حالت ایسی نہیں ہے کہ وہ برداشت کر سکتے. موجودہ وقت میں تقریباً 20 سے 25 لاکھ روپے ان کے ٹرانسپلانٹیشن پہ آتے ہیں. چونکہ یہ افغان نیشنل ہے صحت کارڈ کی سہولت نہیں ہے, کاروبار ان کا نہیں ہے, پیسے پیسے کے محتاج ہیں. تو آئیے اس سلسلے میں شیراغا بھائی سے بات کرتے ہیں. السلام علیکم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. شیر اخبار بھائی سنگھ ہے خی شکر دے خی جی بس صحت سنگھ دے سر
بس صحت او مدا سي دي چې ډاکټران ولا جواب را کړی ها چې را مخکم دا ګردم بدل کړو پلار را کړو ها او دا غو چې کم دی اوس ډاکټر را ته به ویلی چې دا فیل شوی دی دې د پاره موږ کور ولا تیار دي خدا دا چې زموږ مالی حالت خنه دي او دې پیسو محتاج وي مطلب دی دې د وژنه نه ویورس یہی بات جو ہے شراغا بھائی کہہ رہے ہیں کہ والد صاحب نے پہلے ڈونیٹ کیا ہے گردہ، ابھی ان کی جو وائف ہے وہ تیار ہے لیکن ان کی مالی حالت اس بات کو افورڈ نہیں کر سکتی، یہ افورڈ نہیں کر سکتے، لہٰذا ان کو مالی مدد کی ضرورت ہے، تاسوتا دا مالی مدد ضرورت تھے جسو کم رستوں کی منہ سردا سے کار دے منہ سر سو کم رستوں کی جی منہ سردا سے پیسے نشتے جی رہے منہ بندان زان باندھے وہ لگو اور نہ دے حکومت دم خدا سے منہ تس دغشتہ جی رہے منہ سوکرا کی کرا په موږ چې هر موږ له سکتا سره سره کی چې مطلب دې موږ ته دا کډنی ٹرانسپلانٹ ہو گئی۔ ویورز میری آپ سے ایک درخواست ہے کہ جو بھی بھائی ان کی مدد کرنا چاہتے ہیں جو بھی کر سکتے ہیں، اسکرین پہ اس وقت جو ہے آپ کو شراغا بھائی کا نمبر جو ہے واٹس ایپ نمبر اور موبائل نمبر نظر آ رہا ہے، تو آپ ڈائریکٹلی ان سے رابطہ کریں، ٹوٹی پوٹی یہ اردو بھی بول لیتے ہیں۔ منوالو دارور چ دے ددن نمبر تھا اس پر اسکرین باندھے کاری واٹس ایپ نمبر ہم پدے باندھے دے او موبائل نمبر ہم پدے باندھے دے پدے باندھے تصو ڈائریکٹلی دے شراغا روڈ سر رابطہ کو لے شی او زدت درخواست کو مچوں کہ دے رور زمگا افغان دے په خارج کې چې دی افغانان ډیر رونه دي، پښتانم دي او فارسی وانانم دي، نو دی چې دی په فارسی کې هم دا درخواست وکړو په فارسی کې، نو دا بلک ډیر خي زمو فارسی وانان رونه چې کم وي نو اغي به هم د دې سره رابطه وکوي لشي لګ په فارسی کې مراته رونه د خپل حالت بیان کا دی مو 2014 په چس کې هم ترانسپلانټ کړم بعد ځکه چې ته مالی حالات مو کمزور شوه از خاطر ال وسمانه مې کشه هم کتیمایت امداد شوه که از ما ترسپلانو ما شد که تیما کمک شد این مردم سوک دفتا چیده دقا در کی اغم ورکی وایا گرده در تا مخ کی چا در کدی وایا خانم ما گرده می تبرا ما حالا خو کیاست که مالی حالات ما خوب نیست که سر ما چاق مصرف می شد اونو مصرف که تیما نیست و پیش پدرم داده بود حالا کیاست که امش چیز می ده خانم ما خانم ما کیاست که گفت گرده می تم خواست ما را کیاست که مالی حالات ما خوب نیست حالا بیخی کاروبار نیست سرزی مصرف زیاد می آید ازی خاطر سمرا خرچه رزی آقا هم ورکی او آید رو دکتر هم دارتا سمرا اندازه بیلی دار دی دکتر ها خب می گه که از ما ای 15 لاک 20 لاک مصرف می آید 15-20 لاک روپا مصرف می آید دیجه او دی قدر پیسه کدو ما دی وقت از کجا شد پیش هم لگانده بودیم او چیزی داشتیم حالا که هسته که نداریم یک قدر پیسه جد مصرف می آید۔ ویورز شراغا بھائی بتا رہے ہیں کہ 15-20 لاکھ روپے اس کا ٹوٹل اخراجات بتائے جا رہے ہیں اور جو میڈیکیشن ہے اس پہ بھی خرچہ ہوتا ہے۔ ابو زیان کی آپ سے دردمندانہ اپیل ہے کہ اس کار خیر میں بڑھ چڑھ کے حصہ لیں، مجھ سے کوئی بھی رابطہ نہ کرے، اسکرین پہ جو ہے شراغا بھائی کا موبائل نمبر آپ کو نظر آ رہا ہے، ان کا جو واٹس ایپ نمبر ہے وہ نظر آ رہا ہے، ضروری نہیں ہے کہ آپ ان کو پیسے بھیجیں، ہم پیسوں کی آپ سے بالکل بھی التجا نہیں کرتے، ڈائریکٹ کوئی ان کے میڈیکیشن کے اخراجات اٹھائے، کوئی بھی ہاسپٹل کوئی بھی ڈاکٹر جو ہے ان سے رابطہ کر سکتے ہیں ان کے علاج کے سلسلے میں، تو یہ بالکل بہتر رہے گا، ہم بالکل پیسوں کی وہ نہیں کرتے۔ اور یہ بچیاں ہیں، بچے تالا پختو درزی تاسو نام ادا جمعجیا جیا نام دے دے او بابا دی بیمار دے نو تا سکے کور کے مور سر ہیلپ کے او تو سکے بچے ستا سنم دے حلیمہ حلیمہ پختو فامی دی پختو فامی دی بس اس فارسی زمانہ پر فامی دم کرنا اس فارسی ماتا نرازی بیبرز یہ چھوٹے چھوٹے پیارے پیارے پھول جیسی بچیاں ہیں اور میرا دل دکھتا ہے، تو میری آپ سے التجا ہے کہ جتنے بھی بھائی ہمارے چینل کو میرے فیس بک پیج پہ ہیں یا جو جو بھی بھائی دیکھ رہے ہیں، یہ ضروری نہیں کہ آپ پیسوں کے مد میں ان کی ہیلپ کریں، ڈائریکٹ ان کی جو ہے علاج معالجے کے لیے آپ رابطہ کر سکتے ہیں، کوئی ڈاکٹر حضرات ہیں، کوئی انجینئرز ہے جو پاکستان سے باہر ہمارے بھائی ہیں، افغان ہے، کوئی بھی نیشنل ہو، تو ہمارا یہ جو میسج ہے یہ آپ کو انگلش میں بھی ٹرانسلیٹ کرتا ہوا نظر آئے گا، تو آپ اس کو شیئر کر سکتے ہیں، مختلف گروپس میں شیئر کریں اور اللہ کی رضا کے لیے اس بھائی کی علاج معالجے کے سلسلے میں ہیلپ کریں۔ ابو زیان کو اجازت دیجیے، اللہ تعالیٰ آپ سب کا حامی و ناصر ہو اور اللہ تعالیٰ اس بھائی کے حال پہ بھی رحم کرے اور ہمارے حال پہ بھی رحم کرے۔ وما علینا الا البلاغ۔ السلام علیکم۔